بھڄدا رہیں، توں بھڄدا۔ او نو! گردو خلا، ایݙے آ۔ السلام۔ وعلیکم السلام۔ تہاکوں میں پارے تے بھیڄا ہئی کل گھوڑے دے اتے نال حلیمہ دے اتے۔ حلیمہ کیویں ہے میݙی؟ مبارک ہووے سائیں۔ میݙے بغیر؟ سلام۔ دغلو۔ او سائیں، اوندے شہزادے قتل تھی ڳئے۔ اوندے بندے قتل تھی چکے ہن۔ 5,87,000 قتل تھی چکے۔ گھوڑے چوکھے نہ پئے وے اتوں؟ اے 500 گھوڑا تے کجھ ہتھیار ساݙے ہتھیں ہن۔ اے ٻہوں اچھا کم کیتے۔ بابر مویا کتھاں ڳئے؟ لیبیاں دی گرفتاری دے وچ۔ او نو! کوئی علم کونی اتھائیں۔ بابر تاں رل ڳیا یار۔ اوکوں کہیں طریقے صلیبیاں چوں کڈھ نہ وے سڳدے؟ او نو! ساݙا سردار اتھاں ہے پیا ارطغرل۔ تساں ݙیکھݨا تاں ہے کم از کم۔ ونڄو تے بابر کوں چھڑوا کے گھن آؤ۔ میں تک، شام تک میں کن بابر حاضر ہووے۔ تے ونڄو گھن کے آؤ۔ ٹھیک ہے نا؟ ہاں سائیں، اتھاں ونڄݨا ساݙا ناممکن ہے، کیوں جو صلیبیاں دے جنگجو ٻہوں زیادہ ہن، ساݙی تعداد گھٹ ہے۔ یار، تساں ݙیکھ نہ وے سڳدے اتھاں؟ اتنی صلیبیاں دی تعداد زیادہ تھی ڳئی۔ ساݙے موڑے ہن کونا، سارے کٹھے کر شامی اڄ، میں آپ نال ڄلدا پیاں۔ اے ہے میری طاقت دا۔ اے گھن تیر میݙا۔ ڄل۔ اے تلوار نپ۔